أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين. اللهم اجعل القرآن ربيع قلوبنا، ونور أبصارنا، وشفاء صدورنا. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. یم غم تستم سے نزد
سل راوی خدا سون اندرم تن بیرم دا دز بل راوی خدا سون یم گم ستم سنس سل رام خدا سون بے شک چھ گنہ سود بری سان جسم بے شک چھ گنہ سود بریق سان جسم تان امیت چھم پرت داگ از نحنا خدا سون اندرم تن بیرم دا دز بل راو خدا سون پرتر فہائل ملت از مسل سٹھا کریٹ پریتر فہائل ملت از مسل سٹھا کریٹ یم مسل پن فضل سید ازرام خدا سون اندرم تن بیرم دا دز بل رام خدا سون یم گم تستم سا سل رام خدا سون حمد و ثنا بزرگی و برتری اللہ تعالی حق سزاوار یس اللہ تعالی حس نکا الوہیت سندر شریک نہ ربوبیت سندر کا سہیم نہ اسماء و صفات اندر تسیو کا لیس کمثلہ شیء یس شخص اللہ تعالی ہدایت دی تس کس ہے کہ گمراہ کرت یس اللہ تعالی گمراہ کر تس کس ہے کہ ہدایت دیت اس سری چھ ہدایت تک محتاج اللہ تعالی اس کرو دعا اے عرش والی ایک جماعت اس کر ہدایت ونن والن بوزن والن کر ہدایت یوڑ ان والن کر ہدایت یوڑ نہ ان والن کر ہدایت آمین یا رب العالمین درود و سلام سن سید ولد آدم سید الاولین والآخرین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی شکرانی کریم اسم فرماون ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا حمد و ثنا تو درود و سلام بعد جلیل و قدر تابعی حضرت حسن بصری رحمت اللہ علیہ اکہ دو آسن پنہ گھر دروازس پر تشریف تھوت
اپر چھ اچانک جنازہ گزرت امام حسن بصری رحمہ اللہ یمتی جنازہ سویت نیرن ام صاحبس جناز پڑھن خاطر روایت اندر شو ام صاحبن اس پت کن پنن بچی ترامز بی پنن عیال ترامت یہ بچی اس ماسو یل والد صفن جناز دراو حسن بصری رحمہ اللہ فرماون دپن امس مرن وولس یس لکٹ بچی اس یتیمی ہند سبب اس یہ چشم و خون ہارن یتیمی ہند سبب اس یہ بچی چشم و اوش تراون ام پت اس ونن ای میان ابا جان آز آو چانی کوڑی پیٹ سو وقت یسن امی بروح زہ اس آمد چانی دنیا مز نیرن سویت آو چانی کوڑی پیٹ سو وقت یسن ونک تام چانی کوڑی پیٹ زہ اس آمد حسن بصری رحمہ اللہ یلی درد بری آواز بوز یم گئے امس بچی نزدیک چشم گیا نم دل گوخ بے قرار دست شفقت تھوک امس یتیم بچی کلس پیٹ ام پت ونس میانی گوبر سے پیٹ نکی بلکہ چانس مرحوم ابا جانس پیٹ آو سو وقت یسن امی برو امس پیٹ زہ اس آمت حسن بصری رحمہ اللہ فرماون یہ بچی گئی یہ بوزت خاموش ازرائی جنازہ سوت جناز کور ادا میت کر دفن حسن بصری رحمہ اللہ فرماون دویمی دوی وش میں یہی بچی مول سنز قبری پیٹ قبرستان ساندر ام پت قبر ست نالمت کرت پنس امس مالس ودن ودن آلو دیوان دپن چھس ای میانی آبا جان قبر اندر انی گٹس من چانگی ورائی تو کانسی گمخارس ورائی کت پاٹ آسو تو ای گڑنی چراہ اس قبر منز گزر منز ام پت ونن یہ بچی ای میانی آبا جان رات شامن زالیو میں چانی خطر گرس اندر چون ای میانی آبا جان رات شامن زالیو میں چانی خطر گرس اندر چون مگر میں ون اچ رات کمی آسی قبر اندر چانی خطر چون ظلمت کمی آسی قبر کرمت روشن حسن بصری رحمہ اللہ فرماون یہ بچی چھ آلو لائن ای میانی آبا جان رات شامس یل تو گری آسیو میں بچھو چانی خطر چانی آرام خطر گر سندر بستر مگر میں ون قبری من کمی آسی ای آبا جان سے بستر بچھو مت کمی آسی بستر ترو مت ای میانی آبا جان رات شامن یل چھ تریش گئی محسوس سے پلنوی تریش گلاس پن کوڑی میں ون از اگر سے تریش آسی گمت محسوس سے کمی آسی تریش گلاس پلنومت ای میان آبا جان رات یل سے بچ لجی سے چھوڑت گری گزہ میں کر میں گزہ پیش میں ون اجرت اندر کمی آسی گزہ پلنومت کمی آسی چانی خطر گزہ کرمت تیار رات تام اس چان کور چان خطر پرت کان خدمت آیتن تھون میں ون قبر منز کمی آسی یہ خدمت آیتن تھم چی میان والد محترم یہ بچی وشم یمے آلو دیو حسن بصری رحمہ اللہ فرماون دپن یلی بچی اس یم آلو دیون حسن بصری رحمہ اللہ کرن بیان دپن یم آلو بوزت نرمیو میتی دل حسن بصری فرماون دپن میتی گئی چشم نرم می دو پوز چھ یہ بچی ونن برحق چھ کلام ونن یہ بچی انسان چھ آسن آرام اندر انسان چھ آسن اوشن اندر یام انسان چھ مرن قبر منگو دپن انسان سنز اوش تاشرت چھ سوری ختم گچن انسان سن سوری آرام چھ ختم گچن انسان سن تمام
قسم سہولیت یم امس دنیاوی اعتبار چھ دستیاب آسن یم تمام سہولیت چھ پیون انسان تراؤن دنیا من حسن بصری رحمہ اللہ دپن مے ون ام بچی ون صحیح راتا موسی مالس پرتھ کان خدمت تھون آیتن اچ رات اندر آسن یہ خدمت ام سندس مالس آیتن اجراتن در آسن ام سندس مالس یہ خدمت آیتن کی یت شیخ تی ونن کینچن قبر چھ پوزن شیری کینچن قبر چھ سیا چا رب یل اساسی ام دنیا نیرون سن قبر کرزن روشن سان خاطر رب سن قبر کرزن کشاد سان خاطر ای عرش والی اش معلوم عمل چھن اس زیاد مگر چنس رحمت اس پر چھ نظر چشت پانی کرمت اعلان قل یا عبادی الذین اصرفوا علی انفسهم لا تکنتو من رحمت اللہ ربات فرمانس پیٹ چھ نظر چانس رحمت چانس رحمت اس پیٹ چھ نظر چانس رحمت چھ امید یا جماعت اس کرزی قبر روشن لحد سان کرزی روشن یم سان اموات تمن کرزی قبر پر نور تمن کرزی لحد پر نور آمین یا رب العالمین شیخ ونن کینچن قبر چھ پوزن شیرے کینچن قبر چھ سیا چا کیہن گئی صاحبو چانی ویرے کیہن گئی زیرے اکی گمرا قبر چھو آخرت کیوں منزلو اندر گرنک منزل روایت کرن حضرت عثمان رضی اللہ تعالی شیخ البانی شو حدیث از دیون حسن قرار سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ قرن بیان ان القبر اول منزل من منازل الاخره اخرت کیو منزل و اندر چھ گڑنک منزل سگو قبر اخرت کیو منزل و اندر گڑنک منزل سگو قبر یم امینش لوگ نجات تم لوگ باقی منزلو نشت نجات ربا یہ جماعت لبن تم نش نجات ونن والند تم نش نجات بوزن والند تم نش نجات آمین یا رب العالمین علماء شفر بابا لبن قبر اندر گسی گوڑنیچ رات بندس اس قبر اندر گوڑنیچ رات آس قبر اندر گسی گوڑنیچ رات بندس ایمان اس متعلق سوال گوڑ گسی ایمان اس متعلق سوال علماء فرماو دبن مال اس متعلق گشن سوال دولت اس متعلق گشن سوال بنگلوس یا خام کن یوسی وقت ات متعلق گشن کن سوال اخ پور اوسا کن زو پور اوس گاڑ اوس یا کن اوسی نہ پراپرٹی کوتا اوسی باغات کوتا اوسی زمین جائیداد کوتا اوسی بزنس کیا اوسی اس کے بارے میں کوئی سوال نہیں علماء فرماون یس سوال گشن سو گشن ایمان اس متعلق سوگس ایمان اس متعلق حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن فرمو پزیار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر بیان یم سات تم اکس انصار صحابی سند جنازہ سوئی درائی اکس انصار صحابی سند جنازہ سوئی درائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتی لی انصار صحابی ہو تک دپن کرن قبر پیٹ بیٹھس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازس گسنس الگ ثواب قبرستان سوج گسنس الگ ثواب اخیرات ثواب جناز پڑھنس دن کی راتن ہن ثواب برابر سوج گسنس اخیرات گئی اخ اکس کوہی عہدس برابر اخیرات گو اکس کوہی عہدس برابر انصار صحابی سند جنازہ سوئی درا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت بیٹھ اس قبر پیٹھ نبی علیہ السلام اس دشن کھوڑ بیٹھ صحابہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پنن صحابہ استعیذ باللہ من عذاب القبر مرتین او ثلاثہ تریلٹ یا گویلٹ ونک پنن صحابہ کیا ونحق میانی صحابہ عذاب قبر نش ازو اللہ تعالی سن پناہ منگن تریلٹ یا گویلٹ کر یم الفاظ بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت فرموا
ییلی میت چھ قبر اندر تراونے یوا ییلی میت چھ دفن کرنے یوا رب سند فرشتہ چھ حاضر سبدن امس بروخ کنے اور ام پت چھ امس کرن سوال یا ہزا اے فلان گسا کھڑا اے فلان گسا کھڑا سانن سوالن دسا جواب من ربک وما دینک وما نبیک یم سوال چس کران رب کس اوسی دین کی اوسی نبی کس اوسی قال حناد حناد چھ پنس روایت اسمز کران بیان قال ویعتیه ملکان فیجلسانه فیقولان له دبن زملک چھ حاضر گاس یم چھ امس میت اس کھڑا کران ام پت چھ سوال کران من ربک ون سچون رب کس اوس اگر مرن وول اللہ تعالیٰ سن فرما بردار آسی امیش پوری طور جواب ون زیوی پر ایشون فیقول ربی اللہ میون رب اوس حضرت اللہ جل شانہ جل ذکرہ امیش سوال چگا سن ما دینک ون سدین کیا اوسی امیش پوری طور زیوی پر ون جواب فیقول دینی الاسلام میون دین اوس اسلام ام پت چھ امس تریم سوال گسن ما حاضر رجل الذی بعث فیکم یہ شخص چھ زانن یس تہ کن مبعوث آو کرن اگر یہ فرما بردار آسی امس ین زی پیٹھ یم الفاظ رب بوزن استی ین زی پیٹھ یم الفاظ یہ وین ہو رسول اللہ یم چھ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سند رسول فَيَقُولَانِ وَمَا يُدْرِيكَ حَنَّاد چُپَنِّس روایت تسمز کرن بیان دپن یمن ترن سوالن یل یہ صحیح جواب دی امیز گے سورم سوال یہ سورم سوال کیا آس سورم سوال آس فَيَقُولَانِ وَمَا يُدْرِيكَ چاکت سزونت یمن سوالن جواب چاکت سشک باخبر یمن سوالن ہنگ جواب نش یہ وہی واپس جواب قرأت کتاب اللہ فآمنت به وصدقت بوسس رب سنس کتاب پڑھن یعنی قرآن بوسس اللہ تعالی سنس کتاب پڑھن میں اس تک کتابی پٹ ایمان ہونم میں اس تن کتابی ہن تصدیق کرمت تاکہ زون میں یمن سوالن ہن تاکہ زون میں یمن سوالن ہن جواب حناد کرن بیان فینادی منادی من السما رب سنجو منادی و مزدی اخ منادی آلو اسمانو اندر کیا وینی ان قد صدق عبدی رب چو ونن میون بند چوپ زیور میون بند چوپ زونن میون بند چوپ زیور میون بند چوپ زونن فافریشوه من الجنہ ام سنجو خطر ترائیو جنت اک بستر ام سرائیو جنت اک بستر ام سنجو خطر ای جنت کیو بستروں مز بستر بچھاو دے وفتہو لہو بابا الالجن ام سنجو خطر کھولیو جنت کیو دروازوں مز اخ درواز ام پتی جنت اک درواز تے ام سنجو خطر کھول وَالْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ ربنخ امس لگیو جنت کیو لباس و من لباس امس لگیو جنت کیو لباس و من لباس ام پتی جنت جو خوشبو اس نزدیک جنتک ہوائی اس قریب ویفتہو لہو فیہا مد بسری امس از کبر گیسی حد نگہ کشاد یو تام نظر پیس تو تام کرس قبر کشاد ربی کائنا وسیع ام سنز قبر کرنا کشاد ام سنز قبر کرنا مگر اس فرما بردار آس یہ سوالن صحیح جواب دن مولا آس آز چھے اس منن قبری ہوند عذاب کس آوش سوال و جواب کس آو دیتا جی ہے یہ کم انتا چھو گسن سوال ہے یہ کس ونن تا چھو عذاب بیان کر پزیر پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ تہند زبان درخشان دراو یہ تہند مبارک زبان دراو تچو اللہ تعالی قرآن کریم اس میں تصدیق کرن یعنی آیت سے ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا
ان هو الا وحي يوحى. نبي عليه السلام فرمو وان الكافر فذكر موته يلي من كافر شمارا يلي نافرمان شمارا يلي نافرمان الشيء والموت وتعاد روحه في جسده روح چھو ایون واپس لوٹ آونا امسنج جسمس منس قبر آندر اکڑ گیسے سیمان آسو یقیناً چھو روح لوٹ آونا ایون امسنج جسمس منس ام پچھ یم پھرشت امستی ایمائی سوال کر نکیر و منکر چھ امستی ایمائی سوال کر اک سوال من ربک ونسا چون رب قصوص وما دینک ونسا دین کیا ہو سی ومن نبیک ونسا نبی قصوص سی چونکہ یہ شاسن نافرمان ام شاسن پنن زندگی رب سنز نافرمانی من گزارمت ام شاسن پنن زندگی حایت زائی کرمت یہ شو جواب دیون ہا ہا لا دری سکوٹ چن یہ من سوالن جواب زاد مشن معلوم یہ من سوالن کیا شو جواب فَيُنَادِ مُنَادٍ مِّنَ السَّمَاءِ رب سنجو منادی و منش آخ منادی اسمان پیٹ آلو دیون انکذب یشو اپزیور یشو اپزمنن فاقرشوه من النار ام سند خاطر بچھویو ناروک بستر ناروک بستر بچھویو ام سند خاطر والبسوه من النار ام سلاگیو نارو لباس امس لگیو نارو لباس یلی لباس زیب تن کر برابر اس بست سوری مسلو وچ دزت ام پت کری تما دپ تس کوٹھس گوس موت مگر کہ دیس موت ذات ذل جلال حضرت اللہ جل شانہ اخوار آس مسلک دزن نو وار آس ام بدل کھاڑن اللہ تعالی یاس سزا امس رب سند طرف یاس سزا تت نافرمانی یس نافرمانی ام دنیا مز اللہ تعالی سز کرمت آس والبسوه من النار امسی جہنم کیو لباسو مز اخ لباس لاگن وفتہو لہو بابا الی النار جہنم کیو دروازو مزی اخ درواز یلت راؤن فیعتیه من حرها وسمومها ام پت این گرم ہوا ام درواز ام پت این جہنم چ چھٹ ام درواز ویزیق علیہ قبره حتی تختلف فیہ ادلاعه ام اسی قبر تنگ کرن ربا ام تنگی نش بچاؤ ربا ام قبر ہند تنگی نش بچاؤ آمین یا رب العالمین ام اسی قبر تنگ کرن کوز تنگ ای کرن دشنی لڑکان سیدن کھوڑن لڑکان مز دشنی لڑکان سیدن کھوڑن لڑکان اندر یاس قبر ہند تنگی نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ اکس روایت مز یم ز دست مبارک تلمت ام پت یت پٹ یم انگشت مبارک بین انگشتن مز داخل کرمز فرمو یت پٹ یان لڑکان می سکڑاون قبر اندر رب دین ام عذاب نش نجات اس کر ہوستا و دعا د پ سہل سکا رات کری زم تھمی زمنا یک جماعت سان حاضرین انت غائبین انسان سہل سکا رات کری زم تھمی زمنا بشارت رحمت از باغ جنت بشارت رحمت از باغ جنت نکیرو منکرن ہندس جواب نکیرو منکرن ہندس جواب تزم س بیت پیٹھ قولو قرار تزم س بیت پیٹھ قولو
قرار مزید چھ سون تما سون آرزو سن چاہت نصیبا کوثرک کرزم مدر آم نصیبا کوثرک کرزم مدر آم وچھن خیر الورا با جمل اصحاب علماء شی فرماون یس قبر ہز گڈنچ رات آسے بندس گسی ایمان اس متعلق سوال ایمان اس متعلق گسن بند سوالات یس من سوالن درست جواب دی سگو کامیاب یس نے جواب دی سگو ناکام تی کر قرانن بیان فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور قرآن کر کامیابی تو ناکامی ہند معیار اتھ آیت تسمز بیان کامیابی چھن ناکم کیو مسلمانو بنگل آسن کامیابی چھن گاڑی آسن کامیابی چھن بیلنس آسن قرآن مجیدن ون کامیابی چھ یل تہنز گردن بچ ازنار جہنم تو داخل گچھو جنتس فقد فاز بتحقیق چھ کامیابی عظیم کامیابی چھ یہ یل اس آزاد گسو عذاب قبر نش یل سون گردن آزاد گس عذاب قبر نش یل داخل کر اس جنتس من ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یہ عظیم کامیابی وما الحیات الدنیا الا متاع الغرور چھن یہ دنیا زندگی مگر دوکھ سامان یہ نا دنیا پنس دوکھس اندر تھو یہ دنیا آو ونک تام وارہن لوکن دوکھ دیو ان تی دنیا کس دوکھس مزیو یا دنیا دی قرآن مجیدن کی ناو قرآن چھ ونن لا تساوی جنا مچھوند پر چھ یہ دنیا تت مچھندس پرس ہک کان وقت اسیت کان قیمت اسیت یا دنیا چھ کہیں وقت نہ شکان قیمت بیت العنکبوت گھروں من چھ کمزور گھر زر گھر زریل سن گھر قرآن ون یہ دنیا چھ تم خود زیادہ حقیر تو کمزور قرآن ون تریم ناو یہ دنیا چھ بیت الغرور یہ چھ دوکھ گھر یہ چھ اکثر تھون اکس انسانس دوکھس مس اویشا اس ہت وری پلان کرن ہتن سیکنڈن ہن خبر آس کالچن چھ نفر بہن پلان کرنے یہ ترہن ورین ہند پلان سیٹ کر یہ پنچہن ورین ہند پلان سیٹ تھون کر مگر پنچہن سیکنڈن ہن تس خبر آسن عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن مے کور بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اخذ رسول اللہ بمنکبہ مے تھو نبی علیہ الصلوۃ والسلام شانن پٹھ پن مبارک اتھ کیا ون ہم یا غلام ایمان گبر کن فی الدنیا کانک غریب او عابر السبیل دنیا مز گزر میان گبر زندگی تت پٹھ زن تہ آسک مسافر مسافر سن پٹھ گزر دنیا مز زندگی مسافر چھن وری وادن پلان کرت نیرن گر سفرس کی مسافر چھ لمیٹڈ ذخیرہ تلن پانس یہ لمیٹڈ سورس تلن پانس ست امس یوتہ ضرورت لگ دن دن ہند سفرس مز ترین دن ہند سفرس مز یہ لمیٹڈ تمہ چیز ست تلان گوبر سو گزر دنیا مز زندگی مسافر سند پاٹ لمیٹڈ چھ پن سورسز تھون پن ریسورس چھ لمیٹڈ تھون ہت ویر پلان کرن ہتن سیکنڈن ہن خبر حالات چیم کال چھ نفر آز شنگن صبح چھ وتن صبح چھ نفر نیرن کام شام چھ لوٹن واپس صبح آفتاب چھ نفر وچھن کھسر شام چھ وچھن یہ آفتاب لوسن شام آفتاب چھ لوسن وچھن صبح چھ یہ آفتاب وچھن کھسن عبداللہ ابن عمر کرن بیان ام پت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے عبداللہ عبداللہ اذا امسیت فلا تنتظر الصباح واذا اصبحت فلا تنتظر المساء وخذ من صحتك لمرضك ومن حياتك لموتك یعنی گبرا یل صبح آسی واتن سنا از شام پرار یل شام آسی واتن یعنی گبر سنا از صبح پرار
مانا گو گوبر صبحن وچھن چ کن سات آفتاب طلوع گچھن شامن وچھن یہ آفتاب غروب گسن یہ چھن پتہ شامن وچھن یہ آفتاب غروب گسن صبحن وچھن یہ آفتاب طلوع گسن کین چھن معلوم نہ صبح پانستان نہ شام پانستان نہ دوحل پانستان نہ روتل پانستان انسان چھ شہس شہس پٹ محتاج حضرت رب العالمین سن انسان چھ شہس شہس پٹ محتاج اللہ تعالی سن کاری بلا تات بلاوس پٹ چھ انسان اس لبیک کار کاری آلو اللہ تعالی سن دی طرف گہن چھن زانن اش پن جائے گمان کرت دپن اس آئی نا دنیا مز ترتیب وار گو گوڑا میون بڑب تم پتہ میون مول تمس پتہ مین موج پتہ آو زوٹ برادر پتہ آو منزم برادر آخرس پہ آوس بہ ترتیب وار پکان دپن یل مرن آس گوڑ مر گیک بزرگ گوڑ مر بڑب تم پت چھ مول زوٹ تم پت یل مرن آس مول چی موت پیال تم پت اس گھرس مز عمر لحاظ زوٹ آس سہ چی موت پیال یاد گھ تون دنیا مز آئے اس ترتیب وار لیکن یہ نیرن چھن ترتیب سان یہ نیرن چھن ترتیب سان کی بعض اوقات ہتوور نفر آسان گھر یہ ٹک ٹک آسان کران گھر پہ نبر تو نبر پہ گھر اور لکٹ جوان موت ست ملاقات کران نفر آسان بسترس پہ مرگہ بسترس پہ موت کس انتظار مز آخری شاہ آسان نیون بچہ آسان جوان بچہ آسان ون جسیم یہ بچہ ام سن صبح نیران بازر شام چھ واپس لوٹن ہو آسان موت کس انتظار موت ون جوان بچس اس آئی دنیا مز ترتیب وار مگر دنیا مز نیرن چھ ترتیب سان موت کن تہ سات یہ ہی لکٹس تیت یہ ہی بڑس تیت یہ ہی بزرگس تیت یہ ہی جوانس تیت یہ ہی بیمارس تیت یہ ہی صحت مندس تیت ضروری چھن یمس موت سہ کیا گز بیمار آس موت ہی صحت مندس تیت موتس تو بیمار دری چھ رشت پان ون کہ موتس تو بزرگی چھ رشت پان ون کہ موتس تو جوان آسنس چھ رشت پان ون کہ موتس تو بچہ آسنس چھ رشت پان ون کہ موت ہے کنس تی یہ بے آر امس چھ آر تیون موتس چھ انصاف تیون کہین ہے یہ لکٹ یہ خان مول یہ کن وارا گھر تم یہ کن نفر اس ونو لون بریڈ ارنر اس تنہا کماون وول اد اللہ تعالیٰ ہن دس بلاو آوس موت وارا گھر تم یتن چورن کورن پت اکوئی چونگ اس دزون اد اللہ تعالیٰ ہن ثورو یہ چونگ وارا گھر تم یمن نہ کہین تھو مردن مردن اللہ تعالیٰ ہن گھرس مز موجود صرف زن بات بہت اتر تن اکس خطبس مے دک ریسنٹلی وچ مے بزرگ موج اخ تم ون مے اللہ تعالیٰ ہن کھ کور سوزم کھ کور دپن یمو کورو چھن پٹھ مول تہ وچمت بت کہین یم گئی بچپنس مز یتیم مس بڑھ موج بوائے یمن کھ دپن لڑکہ تہ مے اللہ تعالیٰ ہن کہین سوزمت مگر اللہ تعالیٰ سن چھم فضل تم سن چھم احسان تم اللہ تعالیٰ ہن دسم قوت کھ ونی کورن کورم خاندر دپن بی نہ کری مے کہے خاندر کی مے کر تروہ خاندر دون کورن گزریم خاندار تمن پیوم دویم نکاح تہ کر تروہ خاندر کریم مس بڑ موج اللہ تعالیٰ ہن چی ٹے پٹھ عنایت کورمت ٹے پٹھ احسان کورمت چان خطر چھ جنت زین سہل تہ آسان کیاز بشیر پیغمبرو دس بشارت یمس ترے کور پتہ کورن تمن ترین کورن پرورش ام پتہ کورنخ نکاح نکاح پتہ تہ تھونک دستہ شفقت پٹھ پیغمبر کریم علیہ السلام فرمو سطبا سو جنتس مز یوت نزدیک زونگش تہ مبارک رلائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ ووت اخ سوال کرن وول ام قرآن یمس زی فرمس دون تہ یہ بشارت راوی کرن بیان اگر کھا کھڑا گیا تم ونو یمس اکوئی کور تمس متعلق تم دین یہ بشارت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال امس بڑ ماج کن دل روش مے پتہ یہ حدیث مبارک بوزن سہ گئی وارہ زیادہ خوش عرض مے کرن کن گھرس مز چھ مردن باقی آسن کن سارن مردن چھ اللہ تعالیٰ ہن آسن موت دت نہ مول آسن زند نہ بوائے آسن زند نہ پتر آسن نہ مام آسن سارن آسن موت واوومت
یہ موت امس کا انصاف یہ ہاں سات کن وقت مز صبح پتہ دوپہر شام پتہ دہلی راشس روتل ان گنٹس کان نفر شام شنگن صبح وتن کان نفر صبح نیران کام دفتر تاتن اچانک ام سی موت خبر گھن آ کہیں زان ام سی موت وقت کر کور اللہ تعالیٰ مقرر لیکن وقت مقرر وقت مقرر لا يستاخرون ساعة ولا يستقدمون یہ وقت اس اللہ تعالیٰ مقرر کر نئی اکھ پہر پتھ نئی اکھ پہر اینما تکونوا یدرککم الموت قرآن مجید کی آیت چھکس انسان جنجوڑن اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ انسان سکوت سالک یوت گسک موت چھ سوت سوت کوت سالک وارا لوگ دپن کشیری من چھن حالات ٹھیک پھلون جائے چھن حالات ٹھیک ہے بدل کن جائے کرو ہجرت پان بچاؤ رب دپن اینما تکونوا سکوت سالک موتس نش ثولمت ونیک تام کان ہک ثلت یدرککم الموت موت چھ سوت سوت ولو کنتم فی بروج مشیدہ حرکت مضبوط قلن اندر تٹت بہک یہ موت رٹی پنس مقرر وقت اندر یہ موت رٹی مقرر وقت اندر اس وقت ام خاطر متعین اللہ تعالیٰ اللہ تعالیٰ کورمت مولانا انور ون رحمت اللہ علیہ تہ توائے نصیحت بوز تھوکن سو اللہ یاد کرتن گسی آ این روشن سو اللہ یاد کرتن گسی آ این روشن سو اللہ یاد کرتن مزارن کن نظر کر پتھر پہ مت سنو بر اش ونت سرکشی من پن زندگی بسر کر مصرس من دپن اخ قبرستان تت بڑی بڑی عمارا بڑی بڑی زن صلاحا گزرے مت بڑی بڑی بادشاہ زن گزرے مت تم تت قبرستان مز دفن تم تت قبرستان مز دفن اور ساری اکسی قبرستان مز دفن کرمت امی غرض یل اپر کان گزرے گزرن ولس گسی کم از کم یہ احساس پن جائے دپ راتک بادشاہ راتک تم افراد اگر بتس پہ مش تہ بہ ہے مش بہن خاطر مش کھلنے خاطر یہ دور کرنے خاطر تس خدام کھڑا یم تم نفر یمن رات تام تریش گس محسوس خادم آسان گلاس اتن کت رٹ یم تم نفر اگر گرمی گس محسوس رات تام یمن یہ واو کرن ول تیت خدام موجود آسان یت شمارے آج میچ ست میت آج یہند وجود ختم گومت آج یہند ناو تن جائے باقی رودمت بہس ہندوستان کن کن سٹیٹن اندر وارہن جائن وچ میں مغل بادشاہ ہز قبر رب سن قسم چھ میں وچمت اکبر بادشاہ سن قبر یت پہ جانور بہت ریکا کر تاریخن دن بادشاہ دتمت لقب دا گریٹ اکبر دا گریٹ الیگزینڈر دا گریٹ یہ الگ کت پہ تم سی دا گریٹ شبیا یا نہ شبیا دیٹس اے سیکنڈری کوشچن یہ ڈبیٹیبل ٹاپک اخ مگر اکبر اس تاریخ لقب دیتمت اکبر دا گریٹ ام سند قبر پہ میں چشمو پنو جانور وچمت بہت تم وچ میں ریپ تک پہ ترا گندگی تک پہ ترا یہ عبرت سانہ خاطر یوتہ بوڑ بادشاہ آج نوجود ام سند کوئی نہیں موجود ایگزسٹنس ام سز ختم آج جانور ام سند قبر پہ بہت ریخ ترا امس یہ اختیار کہ جانور ہکہ پن قبر پہ چل مولوی انور ون تہ مزارن کن نظر کر پتھر پہ مت سنو بر ہسا سر کشم صابن سو اللہ یاد کرتن کت پہ تھون پانہ ون حسد تیزر عداوت کین بغض نفرت ہمسائے ہمسایس ہمسائے فرد رشتہ دارس رشتہ دارس سڑ ماسن تو پفن سے جھگڑ
بچن اولادن والدینن سے جگڑ نچون وری وادت مول سے کتھی کرن ماج سے کتھی کرن بن سے کتھی کرن بوئن بوئ سے کلامی کرن کت پٹ یہ سورے اس نے پلش تی خبر کر ہے کہ موت اس پنس آگوشس مز دیت اس نے جان نہیں مولوی انور ون رحمت اللہ علیہ حسا سر کشم صابن سو اللہ یاد کرتن پنن منزل تھو یاد پنن منزل تھو یاد اگر ہت وری تہ کڑک اگر زہت وری تہ کڑک تیل تشی پنس منزلس پٹھ وات منزل چھ اکوئی تہن تہ میون وقت چھ اکوئی تہن تہ میون سو وقت کیا قبر بس از دارت تو تی وا تم چھ مرت قبر بس از دارت تو تی وا تم چھ مرت تتی ام لن لغاسن سو اللہ یاد کرتن تتی ام لن لغاسن سو اللہ یاد کرتن گسی آ یین روشن سو اللہ یاد کرتن آخری نصیحت کرن مولوی انور پانس تہی تہ مے اور یہی یم ازکی جمہوچ آخری کہ تہند خاطر آخری پیغام تہند خاطر نصیحت چھے ژے انور سہ تھوکن ای برادر نصیحت چھے ژے انور سہ تھوکن ای برادر بجز ای بیم کہون سو اللہ یاد کرتن بجز ای بیم کہون سو اللہ یاد کرتن گسی آ این روشن سو اللہ یاد کرتن اللہ تعالی دین بوزت عمل کرنو توفیق اللہ تعالی تھینو تو سر نے پن حفاظت اسندر اللہ تعالی تھین است پن حفاظت اسندر یہ حق ون تی سوری چھ من جانب اللہ تی سوری چھ اللہ تعالی سند طرف یا اندر کمی کوت ہی روز س سوری چھ میانی طرف تو شیطان سین طرف بوشس اللہ تعالی ہس معافی ہو معافی تم خطر طلب کرن تو تی شو معذرت تم خطر طلب کرن اللہ تعالی کرن ما تو تی کرزو ما واخر دعوانا ان الحمدللہ رب العالمين.